وعندنا العملاء الاخرين اللي هما اخطر واخطر وكثير، هما عملاء المخزن المغربي. وعملاء المخزن المغربي الان هذو نقول لهم انهم تحت المراقبه، لانه الان عندنا عملاء تاع المخزن المغربي اللي هما اخطر واخطر من ثلاثة هذوك. هذو للاسف الشديد ما همش موجودين في هرم السلطة فقط، كاين في هرم السلطة اللي عندهم، مانيش نتهم في الناس كلها، نتهم في بعض الناس اللي على بالهم وعلى بالي، هما على بالهم باللي على بالي، اللي عندهم نساهم مروكيات وخاوت نساهم ضباط في المخابرات ونعرفوهم، لانه كاين اللي عنده مرته مروكيه معليش، بصح اللي مرته مروكيه وخوها ضابط في المخابرات عند الحموشي او عند المنصوري، هذه نقول له باللي على بالنا بيك. كي نقول لك على بالنا بيك شكون؟ احنا على بالنا بيك اللي ماناش في السلطة درك، اللي رانا خارج السلطة بصح رانا نراقبوا فيكم، بصح اللي في السلطة ربي يسهل عليهم، حذرناهم ونبهناهم وما حبوش. اذا نقول لهم ستندمون وستدفعون الثمن غالي. وكاين عملاء اخرين اللي هما نفس الشيء اخطر، اللي هما عملاء تابعين المخزن المغربي ويخدموا في مناصب بسيطة لحد الان. تلقاه يخدم كما نقولوا الناس كاتب في المحكمة، ونعرفوهم كي نقول كاتب في المحكمة وعلى بالو نقصد فيه هو. واحد تلقاه كاتب عند في الولاية، واحد منا هذو. ونعطيكم الولايات اللي راهم موجودين باش يعرفوا انفسهم، باش نقول لهم القائمة راهي موجودة، قائمة العملاء هي عندنا. قائمة العملاء اللي موجودين تاع المخزن موجودين في وهران، سيدي بلعباس، مستغانم، بليده، الشلف، سطيف، البرج والعاصمه. هذو القائمة اللي راهو معروفة عندنا عند مصالح السعيد بن زديره. العملاء اللي تابعين المخزن المغربي معروفين، مصالحي يعرفوا العملاء اللي في وهران وفي بلعباس ومستغانم والبليده والشلف وسطيف والبرج والعاصمه. عندنا القائمة تاع هاد العملاء اللي راهم تابعين المخزن المغربي وراهم في مناصب شوية صغيرة بسيطة. اللي راه داير في باله باللي ماهوش تحت المراقبة نقولوا راك غلط، ولكن لا نملك حاليا، لا نملك سلطة القرار اننا نحاسبوكم ونعاقبوكم، لا نملك. لكن اعدكم او بالاحرى نعدكم وعد انكم ستدفعون الثمن في الوقت المناسب، ستدفعون الثمن في الوقت المناسب.